ਇਹ ਕੋਈ ਪੜ੍ਹਨ ਦੀ ਜਾਤ ਹੈ ਨਹੀਂ, ਜਿੱਥੋਂ ਗੁਜ਼ਰ ਸੋ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਅਲੀ ਦੀ ਆਈ ਹੈ। ਇਸ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਹਯਾ ਦਾ ਦਰਬਾਰ ਹੈ, ਸਾਰੇ ਥੋੜੀ ਦੇਰ ਬਾਅਦ ਅੱਖੀ ਨਾਲ ਵੇਖੋ, ਤਕਰੀਬਨ 19-20 ਸੀੜੀਆਂ ਬਣਦੀਆਂ। ਮੈਂ ਸਿਰਫ ਨਕਸ਼ਾ ਪੇਸ਼ ਕਰਨਾ, ਵੇਖ ਕਾਬਿਲ ਹੋਇਆ ਤਾਰੀਖਾਂ ਦੀ ਆਖਰੀ ਸੀੜੀ ਤੇ ਇਹ ਮਲਾਉਣ ਬੈਠਾ, ਤੀਸਰੀ ਸੀੜੀ ਤੇ ਰੁਮਾਲ ਚ ਬੱਧ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਦਾ। ਜਿਹੜਾ ਖੁਤਬਾ ਪੜਿਆ ਨਾ ਜਿਹੜੇ
کافر ہویا نا اس کمی نے آکھے کوئی محمد نبی نہیں کوئی جبرائیل منو ہاشم دے گھر نہیں آیا کوئی وہی نہیں آئی اگے پیچھے کھڑی رہی ہونا دی اما فضا اگو ہاتھ جا کریم اللہ اس عظیم سین دے خطبے دا واسطہ جتنی دعائیں مومن دل وچ لئی بیٹھن قبول فرما پیر مجمع الحسن شاہ صاحب نو صاحب اولاد فرما پیر فیصل شاہ صاحب نو اولاد نرینا عطا فرما پیر محمد شاہ صاحب نو اولاد نرینا عطا فرما اور پیر فخر شاہ صاحب نو اولاد نرینا عطا فرما اور بھی جتنے مومنین نے دعائیں لائیں عالم الغیب اللہ سب دیاں دعائیں قبول فرما بیمار مومنین نو سجاد دے صدقے شفا عطا فرما میرا اللہ سید سجاد دے دکھاں دا واسطہ
میرا مالک خالق ملک امیر جعفری نو شفا یاب فرمائے، اور بھی جتنے مومنین مومنات سارے ملک پوری دنیا مومن بیمار ہیں شفا یاب فرمائے، مجاہدین تشیع دی مدد فرما، دشمنان تشیع نو نس و نابود فرما، میرا اللہ مقامات مقدسہ دی حفاظت فرما، کریم اللہ رحیم اللہ عزاداری دے دشمنان دے خاتمہ فرما، میرا مالک خالق بارمی حجت حقیقی وارث عزاداری نو اذن ظہور عطا فرما، آقا دی زیارت اور بیعت تو مشرف فرما، کریم اللہ رحیم اللہ تمام زوار جو جو حسرتاں دل وچ رکھ دین بی بی دے صدقے پوریاں فرما، پاکستان دے وچوں جتنے مومنین نے زواراں دے ذمہ دعائیں لائیں پروردگار وہ بھی قبول و منظور فرما، میرا اللہ مشکلات آسان فرما، میرا مالک خالق پیر اختر بادشاہ صاحب دی والدہ نو صحت کلی عطا فرما، مومنہ مائی دی بچیاں نو اولاد نرینہ عطا فرما، میرا مالک راحت کاظمی صاحب اور شان بھٹی صاحب نو میرا مولا اولاد نرینہ عطا فرما، ساری بہت خدمت کر رہے ہیں قافلے دی جپا صاحب، اللہ انہاں دی توفیقات خیر جلا، پیر کاظم شاہ صاحب نو مولا صحت و سلامتی عطا فرما، محسن علی شاہ صاحب نو فرزند صالح عطا فرما، صفدر شاہ صاحب نو اولاد نرینہ عطا فرما، جنہاں قبلہ کاظم شاہ صاحب دے بچے نو صحت و سلامتی عطا فرما، بزرگ جس واسطے آخر میں مولا اولاد صالح عطا فرما، کریم اللہ رحیم اللہ یہ جتنا زیارت دا سفر ہے پروردگار ریاکاری تو محفوظ فرما، عظیم عبادت شما نزاکت شاہ صاحب دے درجات بلند فرما، کریم اللہ جنت چالا مقام عطا فرما، حاجی مقبول ڈھکو دے درجات بلند فرما، پھول پیر شاہ صاحب آل اللہ مقام حود مالک درجات بلند فرما، پیر ذریعت شاہ صاحب دے والد ملہون دے درجات بلند فرما، کریم اللہ قبلہ شاہ صاحب دی زندگی دراز فرما، یہ جو ذریعہ آنسو بن دن میرا مولا یہ جاری ساری فرما، پاک یہ بھی دے صدقے شاہ صاحب وفات دنیا بھی اور آخرت تو محفوظ فرما، بچیاں دی زندگی دراز فرما، کریم اللہ رحیم اللہ واسطے اپنی عزت دا فخر آباد صاحب نو شفا کلی عطا فرمائے، سردار آشق خان صاحب نو صحت یاب فرمائے، میرا مالک جتنے حضرات ہاتھ واسطے ہاتھ دعا واسطے بلند کیتی بیٹھے، اللہ میرا ان سارے ہاتھوں نو خالی نہ لوٹا، سب دی دعائیں مستجاب فرمائے، بے گناہ قیدیاں نو میرا اللہ رہائی عطا فرمائے، ایک دینی طالب علم قید میرا مولا سید سجاد دے زنجیراں دا واسطہ انہاں دی قید رہا فرما، اسیران ملت امامیہ نو رہائی عطا فرما، مجاہدین امامیہ نو صحت سلامتی حوصلہ ہمت عطا فرما، کریم اللہ رحیم اللہ جتنے احباب دعا واسطے حکم میرا مولا تو اپنی بارگاہ وچ منظور فرما، کربلا دے سفر مومنین دے آسان فرما، اگو جتنی بھی زیارات ہیں پروردگار تمام رستے دیا پریشانیاں مشکلات آسان فرما، آسانی عطا فرما، پروردگار امام حسین دی یتیم بچی دا واسطہ، حسین سکینہ دا واسطہ، میرے اللہ اس بی بی دا واسطہ جڑی ہر روز پوچھ دی اے سجاد شام میں ہوا نہیں کوئی، اس لائبہ بچے کو شفا یاب فرما، میرے اللہ اس پیڑ دے بچپن دے یتیمی دا واسطہ، میرا اللہ اس بچی دے خصوصی اپنی رحمت فرما، اور بھی مومنہ دی بچیاں بچے کسے دکھ تکلیف جن مولا اور نصیحت یا فرما، بے حق محمد و علی و فاطمہ والحسن والحسین و ذریت الحسین و قائم الحجہ، اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ و علی آبائے فی حاضر ولیم محافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی اسکنہو اردکاتو ان وتمتعہو فیہا طویلا، اللہم اجل لولیک الفرج، سارے پڑھو، اللہم اجل لولیک الفرج،
اللهم اجل لوليك الفرج جعلنا الله من اعوانك وانصارك وشيتك اللهم صل على محمد وآل محمد نام دی قبولیت واسطے آواز بلند صلوات